نیاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن۔ آمین آکھو۔ ایں ذات دے آوݨ دے بغیر چارہ کوئی نہیں۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ یا اللہ، عظمت زہرا دا واسطے اے مجلس عزا قبول فرما۔ علامہ ناصر عباس ساݙا لخت جگر، ساݙا عزیز محترم، سادات دی صحیح معنی عزت کرݨ والا، خطیب محمد و آل محمد، اللہ اس توں زیادہ عروج ݙے۔ مولا ایکوں بخت لاوے۔ یا اللہ، وارث کائنات دے ظہور تعجیل کر، ساݙی بداعمالی دو نہ ݙیکھ، دین برباد ہو ڳئے، وارث بھیج۔ لوڑھا رڑھ کوں پیا چردے، چاروں طرف مصنوعی اسلام گھیرا پا ڳئے۔ چاروں طرف مولوی ڈالر نال وک کے اسلام دے حدود تباہ کر رہے۔ واللہ امام حسین گواہ، شمس میں ضامن ݙین۔ اللہ دا دین چھپدا ویندے، اللہ مقنن دین اے، اوندا اجرا کنندہ رسول اے، اوندی بقا دا ناں حسین اے۔ اللہ زمین تے اسلام نافذ کرݨ نی آیا، اوں قانون بݨائے۔ اوندا اجرا کرݨ والا نبییں دا تاجدار، اوندے محافظ 12۔ فرقہ اللہ تے نی بݨدا۔ فرقہ نبی دے دور اچ نہیں بݨدا۔ توجہ ہے؟ بابا ہٹا گھن۔ او پراں چا رکھوس۔ فرقہ بݨدے امام تے۔ نکا ٻچہ ہے، کوئی بات نہیں ہے، جݙے ویندے ونڄݨ ݙیو، او ٹوپی خطرناک آئی۔ یا علی۔ اے تاں معصوم ٻچے دی ٹوپی ہے۔ کݙاہیں سݨے وے جو سال ݙیڈھ سال دے ٻچے کوں نانگ لڑیا ہووے؟ مجازی معصوم ہے، گناہ بھی کرے تاں طفل غیر ممیز ہے، اللہ نوٹس نہیں گھندا۔ جب تک 14 سال دا مکمل نہ تھیوے، نماز روزہ دے نہ پڑھ، نہ روزہ رکھ، نہ نماز پڑھ۔ تیکوں تمیز نہیں، توں سن تمیز اچ نہ پہنچا۔ توں طفل غیر ممیز ہے۔ توں مسیت اچ ویسے، ماہ رمضان اچ آندن، داری مسجد اچ آندن، پنڈ دی لالچ کوں پکوان آسن، افطاری آسی۔ پچھوں کہیں کوں عرقاں کھڑے مریندن، کہیں کوں کھر کھر لڳی پئی ہے۔ ایں واسطے اللہ آکھے، جب تک ذہن مکمل نہ ہووے۔ یا علی۔ میݙی نماز دے نیڑے نہ، میݙے روزے دے نیڑے نہ۔ اے عید الفطر دی ݙوجھی نماز، 5 سال کے بچے نے روزہ رکھا، فوٹو۔ 6 سال دے بچے، برباد تھیویں، اللہ معاف کیتے۔ توں غریب کوں روزہ رکھائی کھڑیں۔ اے جو چوری ونڄ تے پاݨی پی آوے، کنجرا توں کوئی امام ہیں؟ یا علی۔ توں کوئی عالم الغیب ہیں؟ تیݙی چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، 90 سال دا تھی ڳئیں، تیکوں اڄ تک نہ افطاری دا پتے نہ سحری دا۔ اللہ دے، کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر۔ کہ رات دے کالے دھاڳے کوں سفید ہے، سحر دا سفید دھاڳا نہ کٹے، کھاوݨ پیوݨ چھوڑ ݙے۔ اڳوں اللہ دے، ثم اتموا الصیام الی اللیل۔ تحقیق، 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 میں بے نیاز the order ہے، پورا کر روزہ رات تک۔ یا علی۔ سیاہی ڈھلݨ ݙے، کیا ہے رات؟ کیا حکم معصوم ہے؟ کیا تشریح کیتی ہے مولا علی تے رسول پاک تے مولا علی ایں آیت دی؟ مشرق دی ڈھلدی ہوئی سیاہی۔ اتھاں اتنے بجے، اتنے بجے، اتنے بجے، اے کائے نی دین اچ۔ ٹائم تیکوں میں چا ݙساں۔ جس مقام تے کھڑے، مشرق دی ڈھلدی ہوئی، چڑھدی ہوئی سیاہی۔ 15ویں منٹ تیݙے سر کنے مغرب توں ٹپ ویسی۔ اے ابتداء لیل اے، ہݨ کھا تے پی۔ توں سخی سرور دا پہاڑ نئیں ٹپݨ ݙیندا، بانگ ٹھاہ تھیندی اے۔ تیں ٻڈھے کوں کھولݨ دا علم نئیں، ٻچہ کیویں ہے؟ اور اللہ عمراں دی تمیز رکھی ہے، من نعمرہ ننکسہ فی الخلق افلا یعقلون۔ خدا قرآن اچ ٻولے، من نعمرہ ننکسہ فی الخلق افلا یعقلون۔ کہ بندہ جلے ٻڈھا تھیندے، اللہ دے وت ٻال بݨ ویندے۔ ٻڈھے دا دماغ ہے، سوچ نہیں سڳدا، ٻال دا دماغ ہے، سوچ نہیں سڳدا۔ ٻچے دی اکھ ہے، پہچان نہیں۔ ٻڈھے دے جے توݨی کن اچ پتر نہ بھونکے، آواز نہیں سنڄݨیندا۔ تھکے تاں نیوے ٻیٹھے؟ پیر ہن، چل نہیں سڳدا، ہتھ ہن، شل ہن۔ ایویں ٻچہ ہے، لتاں ہن، چل نہیں سڳدا، دوڑ نہیں سڳدا، ذہن ہے، سوچ نہیں سڳدا، اکھ ہے، پہچان نہیں۔ ایندا نقشہ بݨائے اللہ سائیں۔ من نعمرہ ننکسہ فی الخلق افلا یعقلون۔ اے انسان، اترا کے نہ چل۔ میں تیکوں جیسے بھیڄے، ہک رت آسی، اوہوں سٹیج تے گھن آساں۔ اے عقل دی خرابی ہئی نا۔ اللہ تسکین دا آیتاں بھیڄیندے، محمد آہدے چپ کر، او ویݨ ودھیندے۔ ٻچہ ٻڈھا ہو ڳیا ہا۔ ساہ کڈھ۔ میں نہیں کوئی نہیں کٹیندا تیکوں، بس توں ول نہ اٹھیں، ٻہہ۔ تیکوں کوئی نہیں کٹیندا، لیکن افسوس میکوں لڳے، تیں جیہاں ݙیڈھ آدمی خیبر اچ رسول نال ہوندا، کیہاں علی تلواراں چاوے ہا۔ حیدری، حیدری، حیدری۔ یا علی۔ بھئی بات آ جے غیرت دی۔ اے تاں مزاج ہے جیݙے چل پووے، بس اوہا شے چل پئی۔ او کوئی میں نہیں، ہر ذاکر سوچ کے آئے تاں ذاکر نہیں۔ اوندا سینہ کتاب بݨ ونڄے۔ میݙے ذمے ہک اوکھا مشن لائے ڳئے۔ سید غلام رضا نقوی ایں ملتان اچ گرفتار تھیا، جیندے اچ حسن رضا اڄݨ کوٹھی اچ ٻیٹھا۔ او ہک واحد آسرا بݨیا شیعہ کی۔ اونکوں ہک دفعہ میں ونڄ ملا، منجھا مچھا، اوندے حجامت کہیں نہیں کرائی، او پہچان نہ سڳدا۔ اکرم لاہوری کوں ایں چیف جسٹس چھوڑ ݙتا۔ سینکڑے شیعہ دا قاتل۔ جامعہ حفیظیہ آلے، ہک منٹ، ہک منٹ۔ بڑی آواز کھلائی ودے ہو۔ تو آ بھائی بیٹھی۔ او مر چکے قوم تے قربان تھیوݨ آلا، نسل کرݨ والا، زندگی اور موت دی کشمکش اچ، جیکوں ملݨ کوئی نہیں ویندا۔ ہݨ اوندا بندہ آیا ٻیٹھے، اپیل کرݨ لڳن، کہیں کیس اچ اوندا کاغذ اڄ تک پیش نی تھیا۔ کر سڳدے ہو اس سید مجاہد دی مدد؟ ݙیو۔ اٹھو۔ اٹھو بھئی، اڳوں پچھوں اٹھی کھڑو۔ ہک ݙو آدمی دا کم نہیں، میں مجلس ہی پڑھنی ہے۔ پچھوں ہی اٹھی کھڑو۔ شاباش، پہلے سید دا ساہ آئے۔ بھیجو۔ شاباش۔ بھیجو، بھیجو، بھیجو۔ ساری اپیل مکمل تھی ونڄے۔ شاباش۔ بھائی، ہر بندے دا ہتھ ونڄے کھیسے اچ۔ جلدی، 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 جلدی بھائی۔ شاباش۔ اڄ 1 لکھ روپیہ ݙے ݙیو۔ وزیر اعظم پاکستان دے، ملتان دے، وزیر خارجہ بھی ملتان دے۔ میں ریکویسٹ کریساں زرداری صاحب دے اڳوں، وزیر اعظم صاحب دے اڳوں، بہت جلد، بہت جلد غلام رضا نقوی کوں رہا کرو، جتھاں 50، 50 بندیں دا قاتل مومنیں دا چیف جسٹس رہا کیتے، ساݙا ہی کرو۔ یا علی۔ شاباش۔ اگر مستورات نے چندہ اڳاڑے تاں بھیڄو بیٹیاں۔ ہر جلسے دے وچ امتیاز بھائی دے ذمے لاؤ کہ چندہ کٹھا کیتا کرے انہاں واسطے۔ اساں سئیں ہݨ انشاءاللہ ساݙا مکمل ہو ڳئے پروگرام۔ اے نہیں اساں اپیلاں کرنن۔ مومنیں 500-500 بھیڄے، اساں 10-10 ہزار ہی ݙیسوں۔ اوکوں چھڑویسوں۔ ساکوں لکھ لکھ ݙیوݨا پیا۔ جو ترکہ گھر اچ پئے، رضا نقوی چھڑویسوں، تہاݙی ساکوں تائید دی لوڑ ہے۔ ٻہہ جاؤ۔ بسم اللہ۔ اے ڳݨ کے اور رزلٹ قوم کوں ݙیوݨے ریٹن۔ الیاس صحیح نعرہ لو۔ علامہ ناصر عباس، تساں پچھویسو؟ میں خود ݙے کے آساں۔ ہاں۔ اور نتیجہ ہی قوم کوں ݙیوݨے جو کجھ ݙتے نے۔ توجہ ہے، ہاں جی؟ نہیں جناب، جو وقت گزر ڳئے، حیف ہے ساݙے اتے۔ قوم دی بے حسی دا ماتم کرݨا چاہیے۔ اساں ہی انہیں شامل ہیں۔ اساں بھی شامل ہیں۔ ہݨ اٹھ کھڑے ہووو۔ سݨو جناب، ڈیرہ اسماعیل خان دے مومناں نوں نوٹس ݙتا ڳئے، مذہب بدلو، ورنہ تہاݙیاں دھیاں، بیویاں، مکان، مال، زندگی ساݙے اتے حلال ہے۔ کیڑھی جا تے پھر رہے نا، بس یار۔ میݙی ڳالھ سݨو، زبانی چیزاں نال کجھ نہیں بݨدا۔ کربلا والے بݨو، حر حبیب بݨو۔ یا علی دے پچھوں دنیا لڳ ڳئی ہے، ساݙے پچھوں ہی لڳ ڳئی ہے۔ ساݙے دھماکے اچ مار ݙیندن، بچݨ آلے کیوں ودن؟ دال اچ کالا ہے۔ دال اچ بڑا کالا ہے۔ متحد ہو جاؤ، اکٹھے ہو جاؤ۔ میں ایں ضمن اچ مجلس ہݨ پڑھساں۔ میں ناصر مجلس پڑھ کے ویساں، ورنہ میݙی حاضری بیٹا لڳ ڳئی۔ توں راضی تھیندیں تے اے راضی تھیندن تاں میں تاں وینداں۔ تیݙے ولی دنیا اتنا ادھار چاڑھے جتنا لہا سڳے۔ تیݙے جیڑھے وارث ہن مر ڳئن، ساݙا قائم بامر اللہ قائم ہے۔ شاباش۔ ہاں بھائی آچن، شاباش۔ گڈ۔ علامہ صاحب، ݙیو بھائی۔ لو بھائی پیسے۔ کوئی پرہاں تاں نہیں نکل ڳیا؟ اچھا۔ آ میرا بچہ، آ بیٹا۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ آواز نہیں ویندا۔ حاجی تہاݙا آواز نہیں سݨدے۔ اللہ۔ نعرہ حیدری۔ بس میرا سوہݨا، مجمع لمبا ہے۔ 20,000 ہے، 30,000 ہے، 40,000 ہے، شمس بادشاہ ہے ملتان دا۔ ہݨ ساݙے خطیب جو شروع تھئن، انہاں دربار شاہ شمس کوں، شاہ گردیز آلے شودے تاں کوٹھا ہی بدل ڳئے۔ او تاں شودے شاہ گردیز چھوڑ ڳئے۔ ہݨ شمس اپݨا انتظام کیتے۔ علامہ جیہے بندے پیدا تھی ڳئن۔ جتھاں ݙیکھی چار دیواری اچ آہندے ہاسے آغا علی حسین تے میں پڑھݨ، 30 بندے نہ آندے، اڄ 30,000 ہے۔ تہاکوں ݙوہڑا ثواب ہے، شمس راضی بتول دا دعائیں۔ سارا پاکستان پتر تیݙی وجہ نال آئے۔ اساں گھلیندے گھلیندے ٻچڑا پہنچ ڳئے ہیں۔ اے کݙݨ معاملہ مکمل تھیوݨے؟ خاکستری عبا، عصائے موسیٰ، عمامہ سحاب، زرہ ذوالفصول، ذوالفقار علی مونڈھے حمائل، عصائے موسیٰ ہتھ اچ، خمیس دا ݙینہہ، 8 ذی الحج، سن اللہ ڄاݨدے یا آوݨ آلا ڄاݨدے، حرم خدا اچ 40 منٹ ݙینہہ لہݨ توں پہلے ساݙا 12واں امام داخل تھیسی۔ اڄ وقت دا مضمون چا۔ ہاں۔ تیݙا کوئی علاج نہیں سوائے اوندے ظہور دے۔ انت الذی تملأ الارض عدلا و قسطا کما ملئت ظلما و جورا۔ جے توݨی ظلم دی کالی رات نہ چھا جاسی، اس آوݨا نہیں۔ کݙاہیں شیعہ دے پتر وی آکھیا، یا علی مدد نہ آکھو۔ کݙاہیں شیعہ مسیتاں 18 فصلاں جو لکھ رکھے نے لکھاں عملیے اچ کہ شیعہ اذان دے 18 فصلاں۔ عوام کوں کیا پتہ، میں تہاکوں سمجھاواں، چار دفعہ اللہ اکبر، ݙو دفعہ اشہد ان لا الہ الا اللہ، چھی، ݙو دفعہ اشہد ان محمد رسول اللہ، اٹھ، ݙو دفعہ حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، 10، ݙو دفعہ حی علی الفلاح، حی علی الفلاح، 12، ݙو دفعہ حی علی خیر العمل، 14، ݙو دفعہ اللہ اکبر، اللہ اکبر، 16، ݙو دفعہ لا الہ الا اللہ، 18۔ علی ولی اللہ کتھے؟ توں کتھ ٻیٹھیں؟ توں کیسا شیعہ؟ جا مجتہدین دے فتوے، اگر اذان اچ علی نہیں تاں شیعہ مذہب کیا ہے؟ کوئی ٻیٹھے سݨݨ والا؟ یا الٹا چور کوتوال کو ڈانٹے۔ حق کھڑا پڑھدا۔ ونڄ عملیے ݙیکھ۔ پچھلے مراجع 20 فصلاں لکھن، اے 18 تے آ کھڑے۔ اے اذان اچ علی ولی اللہ نہیں منیندا، تشہد تاں بعد دی ڳالھ ہے۔ ہوش کر۔ ایں واسطے 12واں آہدے میݙی ہما مردماں غربال شوند کہ آخری زمانے اچ مولا دے ظہور اچ چھاݨا لڳسی۔ چھاݨ علیحدہ، اٹا علیحدہ، او چھاݨا لڳ ڳئے۔ عقرب ٻئے پاسے ہن، زہرا ٻئے پاسے۔ یا علی، میں ڳالھ کریساں پکی، تصدیق شدہ، اپݨی ذمہ داری نال۔ جیڑھا میݙی ڳالھ دی تردید چا کرے آوے۔ یا میں تیکوں پیو منیساں یا توں میکوں پیو منیں۔ آ شمس دا دربار ہے۔ یا علی۔ مجلس صحیح صحیح ریکارڈ کرو میرا ٻچڑا۔ اڄ دی مجلس تاں سید دی صحیح ریکارڈ کر۔ ہک جا تے آہدے، میݙی آمد اچ میݙے شیعہ رکاوٹ ہن، انہاں میݙے قابل اپݨے آپ کوں بݨایا نہیں۔ میں جݙݨ آساں لو قتلیٰ اہل الارض ما کان مسرفا، سیوݨ لال ولایت دا آہدے، جݙݨ ساݙا ٻارہواں آسی، ساری زمین آلیں کوں قتل کر ݙیوے تاں حق پورا نہ تھیسی۔ او آہدے، اے کوشش کرن، محنت کرن، نماز پڑھن، روزہ رکھن، ایماندار بݨن، میݙی روشنی دا سبب بݨن، ساݙا مذہب حق ہے، اونکوں حق اپݨے کردار نال بݨاون۔ میں نی چاہندا علی ولی اللہ پڑھݨ آلے تے میݙی تلوار پھرے۔ نہ روک، نہ تول پکڑا میݙی غیبت کوں، میݙا سپاہی بݨ۔ قبلہ ٹھیک ہے؟ توں ہی ڳڑ نال ٹکر کھا کے جنت نہ ونڄ۔ وداؤٹ ٹکٹ مت جا۔ امام زمانہ دا سپاہی بݨ، لباس ڳݨیم امام دا 8 ذی الحج، 40 منٹ ݙینہہ لہݨ توں پہلے ݙوجھی ݙیہاڑ حج۔ ہجری اللہ ڄاݨدے یا ولی الامر ڄاݨدے، عیسوی کیڑھی ہوسی؟ دیگر دے ویلے عمامہ سحاب، نبی دی پڳ، زرہ ذوالفصول، حضور علیہ السلام دی زرہ، خاکستری عبا، نبیاں دے تاجدار دی عبا، علی دی ذوالفقار سڄے مونڈھے حمائل، موسیٰ دا عصا ہتھ اچ، تابوت سکینہ جو وݙی نشانی ہے امام زمانہ دی، جیندے وچ آدم کنے عیسیٰ تک دے منتخب تبرکات ہن سر تے۔ 40 منٹ ݙینہہ لہݨ توں پہلے اللہ دے گھر داخل تھیسی۔ ہݨ ڳݨو چا، حق تے کون ہے، کوڑا کون ہے؟ محمد دی پڳ ہی ساݙا ٻارہواں ٻدھی کھڑے، نانے دی زرہ ہی ساݙا ٻارہواں پائی کھڑے، نانے دی عبا ہی پائی کھڑے، ݙاݙے علی دی تلوار ہی مونڈھے لڑکائی کھڑے۔ موسیٰ دا عصا ہی ہتھے سوٹی بݨائی کھڑے۔ 1.25 لکھ نبییں دے تبرکات دی صندوق سر تے چائی کھڑے۔ ساریاں چیزاں تاں ساݙے ٻارہویں کنے ہن، تیݙے کول کہیں صحابی دی جتی دی کھپ ہے تاں گھن آ۔ بیٹھی۔ کوڑا کیتی ودے۔ چیلنج۔ یا علی، لایا۔ اے امام حسین دا واسطہ ہی بیٹھے۔ ٻہوں لتاڑے نہیں۔ ہݨ انہیں اڳلے غریبیں کوں نہ لتاڑ۔ کہیں نہیں جا آ۔ جتھاں میں آ۔ مولوی صاحب ذرا غور۔ مر اوہے ڳئن جنہاں دا وارث کوئی نہیں، میں تیݙے دل فولاد دے پیا بݨینداں۔ ہر بندے دا کم نہیں جیڑھا اے اللہ دے راز ہن، مضمون نہیں۔ گندم از گندم بروید، جو ز جو۔ میݙا ٻچڑا کݨک رہیسو، اڄ کپیج ڳئن، کپینجا پئن، سٹے اچ کݨک۔ جو رہیسو سٹے اچ جو۔ جیڑھی خلافت دی بنیاد سقیفے رکھی ڳئی ہے، انجام کار اوندے بیج اچ یزید آئے۔ کوئی ٻیٹھے سݨݨ آلا، جیندی بنیاد عرش تے رکھی ڳئی ہے، تے 18 ذی الحج تے 632 عیسوی تے 21 مارچ۔ تے 10 ہجری محمد غدیر اچ اعلان کیتے، اوندے انجام اچ ولی الامر ہے۔ حیا کر، یزید تے اوندے پیو کوں امام ہی منیندے، سچا ہی بݨدے۔ کوئی ٻیٹھے انصاف کرݨ والا؟ ایکوں آکھو اکھیں کھول۔ بے موسم اگھلا آئے نی ساݙے وارث دے۔ میݙے لفظ سݨ۔ علی مولا، علی مولا۔ توجہ ہے؟ داخل تھیسی، سم تھیسی۔ مغربین دی نماز کلھی پڑھ کے، عصائے موسیٰ سراندی رکھ کے، رکن اور مقام دے درمیان سم تھیسی، 1:30 وڄے رات دے اٹھسی، کعبہ دی چھت تے آ ویسی۔ ݙو روایتن، ہک پیر کعبہ دی چھت تے، ہک بیت المقدس دی چھت تے۔ ہک روایت ہے، ݙوہیں پیر کعبہ دی چھت تے، ہکل ݙیسی، یا ایھا الناس اجلس الی الحق۔ او میݙے ݙرے ہوئے، لکے ہوئے، ظلم دے ستائے ہوئے موالی، ٻاہر نکل آؤ، وارث آ ڳیا۔ ہاں، ہاں، بسم اللہ۔ بسم اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سبق سمجھ کے سݨ، کن دی چس نہ چا، جگر جہد۔ کیا تھیوݨا؟ ہک آواز کیا اثر ہوسی؟ چار نبی آ ویسن۔ خضر، الیاس، ادریس تے عیسیٰ۔ عیسیٰ چوتھے آسمان تے، خضر تے الیاس جتھ فارس تے روم دے کنارے ملدن، قصر آب، پاݨی دے محل اچ۔ کݙاہیں کݙاہیں خضر 12ویں سرکار نال سفر ہی کریندے۔ ادریس کوں اللہ زندہ جنت بھیڄے۔ اے لوٹ آسی۔ اے چار نبی ظاہرہ زندگی اچ اللہ کیوں رکھن؟ کھرب بندہ آسمان تے زمین دا کٹھا تھی ونڄے، کوئی غیر معصوم معصوم دی گواہی نی ݙے سڳدا۔ ہمیشہ نزاکت حسین سئیں معصوم دی گواہی معصوم ݙیندے۔ اے چار نبی اللہ اس واسطے رکھن، جیلے محمد دا آخری جانشین ولی الامر تے علی دا 11واں ٻچڑا آوے، اے چار نبی لہن، بیعت کرن، گواہی ݙیون، پچھوں نماز ہی پڑھن، جیندے 11ویں ٻچڑے دے پچھوں چار اولو العزم پیغمبر نماز پئے پڑھدن، جیڑھا 11 بزرگی دا پوڑا ولی الامر توں ہی اچا ہے، اونکوں ٻڈھے نماز کیویں پڑھائی ہے؟ حیدری! بس، ہݨ میکوں سݨ۔ توجہ ہے؟ فلاݨے نکاح پڑھے بتول دا، لاکھ دی لعنت ہے، سقیفے دا کھوٹا سکہ۔ آ مصنوعی مذہب دا پیروکارا، ڄݨے رسول کوں بخار دا زور ہا تے آکھنے، ونڄ فلاݨا نماز پڑھا، آپ کمبل ویڑھ کے چھیکڑی قطار اچ ونڄ کھڑے کمبدا۔ او برباد تھیویں، 1.25 لکھ نبی وی محمد کوں نماز نی پڑھا سڳدے، علی کوں نی پڑھا سڳدے۔ ہک انچ علی محمد دے اڳوں ٹرے، امام نہ راہسی۔ ساری زندگی آہدا رہے علی علیہ السلام، میں محمد دا غلام ہاں۔ مونڈھے نال مونڈھا نی ملا سڳدا۔ حسن علی دا مونڈھا نی ملا سڳدا، حسین حسن دے اڳوں نئیں ٹر سڳدا۔ دنیا دی حسن دے فضائل گھٹ پڑھیندن۔ او میں کیا حسن دے فضائل پڑھاں، جیندا ماتحت حسین ہے۔ حسن او امام، توجہ ہے؟ فلاݨا نماز پڑھا، بھائی صاحب ڳالھ تاں سݨائے، پڑھے لکھے، ساݙا ہر کوئی پڑھا لکھیا۔ آپ پچھوں لکار ویڑھ کے ونڄ کھڑے، اٹھ دی ملس دی۔ او تیݙا تختہ نکلے نہ، ٻڈھڑے دا ٻیڑا ٻوڑ، او برباد تھیویں۔ بعد از خدا بزرگ توں ہی قصہ مختصر۔ اللہ دے بعد محمد مصطفیٰ دا مٹ ثقلین اچ کوئے نی۔ تیں ٻڈھڑے کوں اڳوں کھڑا ݙتے، او برباد تھیویں، سوچا نی وی۔ کعبہ دو کنڈ کر کے نماز حرام ہے۔ محمد کروڑ کعبے دا وݙا کعبہ ہے، نہ ٻڈھڑے دی ٻیڑی ٻوڑ۔ ہاں۔ ہائے، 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 ہائے۔ مرحبا، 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 مرحبا۔ او محمد دے اڳوں کھڑا، اسلام برباد نہ کر۔ شاباش۔ یا علی، ݙو لفظ ٻئے، جملہ مسائل۔ میں آکھے کوئی قیمتی جنس قوم کوں سݨاؤں۔ ہݨ قبلہ اٹھ ملائکہ ہی لائے آسن، جبرائیل، میکائیل، اسرافیل، دردائیل، حمزائیل، ہمجائیل، عزرائیل۔ ہر ملک نال 70، 70 ہزار آسمانی ملائکہ دی فوج، ولی الامر دی 2 کروڑ 10 لکھ فوج، تھکے تے نہیں ٻیٹھے؟ ہݨ سویرے کعبہ دے حرم وچ نماز ہے۔ چار نبی موجود، اٹھ فرشتیں دے سردار، ولی قطب شمس ہی ہوسی، دین پناہ ہی ہوسی، سید جلال ہی ہوسی، محمد راجن ہی ہوسی، مخدوم جہانی ہی ہوسی، ولی قطب غوث ابدال مجذوب مست قلندر۔ 20,592 روپے چندہ۔ 20,592، جزاک اللہ۔ تہاکوں مبارک ہووے، توجہ ہے۔ ہݨ امام دی نماز پڑھاں، خوش تھی ڳیاں، چنڳا ݙتے برادری۔ مولا تہاݙا قبول کرے۔ توجہ ہے ٻچڑا؟ دید ذرا میݙے ݙیکھیں، میز اچ نہ لک۔ اللہ دی قسم ہے، میں مر ونڄاں نا، یا جیڑھے تانگھ تانگھیندے مر ڳئے نے، ول اٹھسن۔ ایکوں آہدن مسئلہ ہے رجعت۔ ایندے اتے چھیویں مولا دی کتاب ہے۔ تھکے تے نہیں ٻیٹھے؟ بصائر الدرجات۔ پھر لوٹنا۔ جیڑھے انتظار دے مر ڳئے نا، ہر موالی دی قبر تے ہک گھوڑا، جنت دا جوڑا، سلسبیل دا پاݨی، تلوار، فرشتہ گھن کے ویسی، قم باذن اللہ، ٻاہر نکل آسے، غسل کر، جنت دا ابریشمی لباس پا۔ اے جہاد کیتے تلوار ہئی، سواری کیتے گھوڑا ہئی، جیندی انتظار کریندا، طعنے جھلیندا، تکلیفاں ݙیندا، ڈھکیندا، مریندا مر ڳئے۔ وارث آ ڳئے، تیکوں سݙیندا پیا، میݙی شاہی ݙیکھ، میݙے دشمنیں نال جہاد ہی کر۔ سبحان اللہ۔ یا علی۔ قیامت دے بلند تر صلوات۔ اللہم صل علی محمد۔ بس ہݨ میں مکاواں، ٻہوں پڑھ ڳیاں، وݙا جلسے۔ ایویں میں داماں نہ گھت کھڑاں۔ نہ مضمون مکݨے، او غریب دا وقت تباہ تھیوے۔ ہݨ ݙو لفظ میݙے کولوں سݨ گھن۔ منگل دی رات، بس بابا۔ بابا، جیڑھا میݙی سائݨ کوں منظور ہویا پڑھسوں۔ توں مولا دا مخلص موالی ہیں، ناراض ہی نہ تھی۔ اساں تہاݙے نال سوہݨے ہاں۔ اساں کوئی فرعون ہاں؟ اساں بتول دے در دے بھکاری ہاں۔ علی دے ساڳ ہاں۔ قلندر آہدے میں علی دی ڳلی دا ساڳ ہاں، میں کون ہاں؟ میں قلندر دا ہی ساڳ ہاں۔ میں شمس دا ہی ساڳ ہاں۔ او وݙے سید ہن، اساں انہیں دے کیتے جز ہاں۔ تھکے تاں نہیں ٻیٹھے؟ تیݙا امام زمانہ سمدا نہیں۔ 40 سال سجاد رت رنے، تیکوں اڄ تک بیمار دا رت رووݨ نہیں ݙٹھا۔ مرحبا۔ بل صاحب غور کرنا۔ سیدزادہ، اے ضلع حافظ آباد وچوں ٹر آئے۔ عاشق حسین۔ ضلع حافظ آباد توں آوݨ آلا، ملک دا توں ہی وݙا عزادار ہے سید صاحب۔ میں ہک ڳل کرینداں، انسان دا رت رووݨا فطرت دے خلاف ہے۔ انسان دا رت رووݨا آئین دے خلاف ہے۔ ونڄ ڈاکٹراں کنے پچھ، جگر تے لڳدی ہے چوٹ۔ علامہ صاحب، خون ابلدے، اوکوں جولان آندے، اکھ دے نیڑے رت آندی ہے۔ اللہ اتھاں چھاݨ نہ رکھے، فلٹر سسٹم، اوں رت کوں چھاݨ کے پاݨی بݨا کے ہنج توں وہیندے۔ سجاد کیوں رنے؟ جو فطرت دے خلاف ہے۔ کہیں جا تے نہیں رنا اسلام آباد دا سیدا۔ جیلے دنیا دے بدمعاش شام وچ آکھے زینب ایہا ہے۔ ہائے، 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 ہائے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، رولا ہے۔ بجا لے۔ آ جیندے رہو۔ ہاں بھائی۔ کمال ہے بادشاہ دے دربار تے۔ مخدوم صاحب قبلہ۔ مخدوم صاحب، حضرت شاہ شمس شہنشاہ دا سجادہ، میرے بھائی، ݙو انگلیاں تے، ہک تے علی ڈھہہ پئے، ہک تے سجاد۔ جیلے کتے دے پتر آکھے نا، زینب ایہا ہے۔ کوئی ایݙی ٹھوکر سجاد کوں لڳی ہے، مہاری دیاں اکھیں دے پردے پھٹ ڳئے۔ روݨ لڳا ہے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان۔ بسم اللہ۔ کمال ہے۔ ہاں، میری مجال بابا، اے چیزاں بار بار نہ سݨو۔ بیٹا، اے چیزاں سید بادشاہ بار بار پڑھݨ دا نہیں۔ والا کھا۔ اے کتے دا پتر آہدے زینب ایہا ہے۔ اگر تیݙا شوق ہے تاں درد والے دے گھر راتیں بھا ہی نہ ٻلے۔ پنج دفعہ بدمعاش دے پتر غریب دی دھی کنے پچھے، پیو دے سینے تے توں سمدی ہاویں؟ چا وا قرآن، یتیم دے لب ہلے نال آہ نہیں نکھتا۔ اے پنجویں دفعہ دے وݙے بادشاہ دی دھی ہے۔ پچھے رسیاں چھکوا کے فضہ اڳوں تے ودھی ہے۔ آہدی دھیاں برباد تھیونی، ٻلیندی ہے رسا تنگ ہے۔ اللہ مان، اللہ مان۔ سبحان اللہ، مجال ہے۔ کمال دے لوگو۔ ایویں سید صاحب اساکوں چھیڑ ݙتے۔ ایویں بادشاہ سیدا، تیں ساکوں چھیڑ ݙتے۔ ہک لفظ آکھ کے ویندا پیاں، سر دا مصائب ہی نمی پڑھدا۔ او میݙے ٻچڑے نویں ذاکرو، میں مر ونڄاں، میݙے جملے زندہ رہسن زینب دی دعا نال۔ میݙا ٻچڑا، میݙی ہک ڳل سݨو، توجہ رکھو، اے پچھدے پیو کیا کھویندا ہاوی؟ ذبیح محلاتی، تیکوں واسطے دربار شمس دا۔ مول صاحب پڑھا لکھیا آدمی ہے، علامہ تیݙا لقب ہے، میݙی گواہی ݙے۔ اے حرام زادہ پچھدے سکینہ کنے، بابا کے کھویندا ہاوی؟ بھرا دا ݙٹے، بھرا دے ٻول، پیو دے قتل دی گواہ ٻدھی۔ بی بی توتلی زبان اچ آہدی ہے خرمے۔ جݙݨ ٻاہروں آوے ہا کھجوراں گھن آندا ہا۔ اے آہدے کھاسے، ماتم کر کے آہدی اے شام غریباں دی بکھی آں۔ قبلہ ہک عورت ودھی آ شہزادہ۔ اے ٹرے چا آئی اے۔ میݙے ݙکھائے، جیلے نیڑے گھن آئی اے یتیم، ہتھ کڑی نال ہتھ ودھائن۔ جیلے غلاف ہٹے پیو دا کٹا ہویا سر آ۔ پچھے چم کے آہدی ہے بابا غریبا۔ اللہ مان، اللہ مان۔ میں لڳدا وعدہ، میں لڳدا وعدہ۔ کمال ہے۔ سڄے پاسے دربار دے زنجیر چھݨکن۔ فضہ آہدی اے زینب کربلا مر ونڄے ہا، شام نہ آوے ہا، بلکہ کوفے نہ آوے ہا۔ بی بی آہدی اے نواں ظلم ہے، بھرا مختاری آ ڳئی۔ تھکا تاں نہ ٻیٹھا۔ بی بی آہدی اے میں جیڑھی پئی بݨے، میݙے نہ ݙسیں۔ مختار پیش تھیا ہے، کتا آہدے کے شے منگدیں؟ آہدے لعنت بھیڄاں تیݙی عطا تے۔ پنجویں رات دا خواب میݙا جگر کھا ڳئے۔ کربلا بھیڄ، میں پیر دی زیارت کرݨ۔ اے حرامی آہدے تلویں پوڑی تے ݙیکھ۔ جیلے دید کیتی اس بتول دا ٻچڑا آرام اچ ہا۔ کوئی ٻیٹھے مر ونڄݨ آلا۔ اے اوندے لبے تے سوٹی ٻیٹھا لیندا، جیکوں ماء چمدے ناہی تکدی۔ کوئی ٻیٹھے مر ونڄݨ آلا۔ مختار سنڄݨیندا، سنڄݨیندا تے حسین۔ کوئی ٻیٹھے ماتم کرݨ آلا۔ آواز آئے میں او ٻچڑے مویا تے غازی دے جینے ماریا ڳئے۔ پر او غازی دی آواز اے گلہ نہ ݙے، ہتھ ملیندا مویا۔ کوئی ٻیٹھے ماتم کرݨ آلا۔ انگڑائی گھدی اس۔ کوئی ٻیٹھے منزل ودھاوݨ آلا۔ منبر دے دوڑے۔ بی بی زینب آہدی اے بھڄ وے ٻچڑا چاچے کوں روک۔ جنگ نہ لڑیں، میں اڄڑ ڳئی ہاں۔ جیلے جاتی پوڑی چڑھے، دامن کوں چھکی آئی۔ سید ݙیکھے، تھکا تاں نہ ٻیٹھا۔ رت رووݨ آلا آہدے جنگ نہ لڑ۔ مختار آہدے ہٹ جا، میݙا پیر مارا ڳئے۔ سجاد آہدے جھڑک نہ ݙے، میں سجاد ہاں۔ جیلے سجاد آہدے توں وی قیدی ہیں۔